شیخ صاحب، دگہ سوالے، سوال چے وڑیں کہ یکے من سوال کتگا کہ یک جنی آدمے لاپ پر بوتا، ما برتا اسپتالا ڈاکٹرا۔ ڈاکٹرا گوشتا چکے سرا ریشے ہستیں، بلے چک یعنی ترا بھی تکلیف نہ داں اور چک پیدا بیتیں، پیدا بی، اگر آپریشن بی یا کہ نارمل پیدا بی، پیدا بوگا بعد بوت کاں علاج ببیتیں، یعنی علاج امکانیت ہستیں۔ تو آ جنینا گوشتا انا منی چکا دور بدے۔ ڈاکٹر ہمے گوشتا کہ ما اے کارا کت نہ کنی کہ چکارا نوں، چکارا ساما یک انسانے توکا۔ تو اے چکے جو ہستیں دور دئیگ، ضائع کنگ، اسلام شی اجازت داں؟ اے چیزے تہا ہچ شک نی کہ بالاجماع اے چکے چگل دیگ حرام و ناجائز ایں۔ جی ہاں۔ اے چکے چگل دیگ ءِ معنی ہمشیں کہ آہی یک قتلے کو، بزاں انسانے کشتے، ہنچو زندگیں انسانے کہ زمین ءِ تہا گردگائیں، آئی کشگ چونیں گناہے۔ جی۔ ہمے وڑا اشیا کہ سامانے مات ءِ لاپ ءِ تہا اشی دور دیگ بزاں کشگ ءِ برابر ءَ، ہنچیں بلاہیں گناہے۔ جی۔ ہما انداز علماء گوشاں وسرا مثلاً یک مردمے کہ 40 روچا ساری، یعنی ہما حدیث ہستیں تن 40 روچا مات ءِ لاپ ءِ رحم ءِ تہا آپے۔ لہتے علماء گوشی وسرا آہی دور دیگے ہم جواز نے۔ جی۔ الا اگاں 120 روچا ساری ڈاکٹرا بیان کو کہ ای چک ناتمامینے بی، منڈے بی، یا ہنچیں بیمارے بی کہ آ علاج نہ بی، مات ءِ واسطہ خطرہ ایں، چک ءِ واسطہ خطرہ ایں، آ ہم 4 ماہ ساری بہ عذر پہ ڈاکٹر، ہما کہ سینئریں ڈاکٹراں، دینداریں ڈاکٹراں، مسلمانیں ڈاکٹراں، یا مات ءِ واسطہ خطرہ ایں یا چک ءِ واسطہ خطرہ ایں، 4 ماہ ساری نوں آہی ءَ دور دیگ ءِ جواز ہا۔ جی۔ اور 4 ماہ بعد کہ آہی سامان کنگ بو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، 40 يوما نطفة ثم يكون علقة ثم يكون مضغة ثم ينفخ فيه الروح۔ 120 روچ پورا بی، 4 ماہ آہی ءَ سامان کنگ بی۔ سامان کنگا چہ بعد علماء گوشا ہچ وڑا آ چکے چگل دیگے جواز نے۔ ہما اندازہ لہتے گوشے اگاں ڈاکٹر بگوشا مات خطرہ تہائیں، مات خطرہ تہائیں ہم چکے دور دیگے ہچ وڑیں جواز نے، پرچا کہ آ چکے تہا سامان کنگ بوتا انسان حکمائیں۔